അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധ ദുൽഹിജ്ജ മാസമാണ്. ഇന്ന് നമുക്ക് ചൊല്ലാനുള്ള അതിപ്രധാനപ്പെട്ട ദിക്റാകുന്ന സ്വർഗത്തിലെ നിധിയെന്ന് തായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പഠിപ്പിച്ച ദിക്റാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് ആ ദിക്ർ ചൊല്ലുന്നതിന് മുമ്പായി നമുക്ക് ഇസ്തിഗ്ഫാർ ചൊല്ലണം, തഹ്ലീൽ ചൊല്ലണം. ചൊല്ലുന്നതെല്ലാം നല്ല നിയ്യത്തോടു തന്നെ, നല്ല ഉദ്ദേശത്തോടു കൂടെ തന്നെ ഏറ്റു ചൊല്ലുക. ദുനിയാവും ആഖിറവും വിജയിച്ചു കിട്ടണം. അല്ലാഹു അത്തരത്തിൽ രണ്ട് ലോകം വിജയിക്കുന്നവരുടെ കൂട്ടത്തിൽ നമ്മെല്ലാവരെയും അല്ലാഹു ഉൾപ്പെടുത്തട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. എല്ലാവരും ഇസ്തിഗ്ഫാർ ഏറ്റു ചൊല്ലുക. എല്ലാത്തിനും പരിഹാരമാണ് ഇസ്തിഗ്ഫാർ. മനസ്സ് തട്ടി ഏറ്റു ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. استغفروا ربكم إنه كان غفارا استغفر الله العظيم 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقول لا إله إلا الله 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 لا إله إلا الله. അല്ലാഹുവിനെ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി ചൊല്ലാനുള്ള പ്രധാനപ്പെട്ട ദിക്റാകുന്ന സ്വർഗത്തിലെ നിധി എന്ന മുത്തായത്തങ്ങൾ പഠിപ്പിച്ച 99 രോഗങ്ങൾക്ക് പരിഹാരമായ 70ഓളം പ്രയാസങ്ങളുടെ വാതിൽ അടച്ചു കളയുന്ന അത്ഭുത ദിക്റാണ് ഈ ദിക്ർ. എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹിൽ അലിയിൽ അദീം ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹിൽ അലിയിൽ അദീം ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹിൽ അലിയിൽ അദീം
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 لا حول ولا قوة إلا بالله العلي العظيم
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തിലേക്ക് പ്രവേശിക്കാം. ആദ്യം ചൊല്ലുന്ന സ്വലാത്ത് സഅദയാണ്, വിജയത്തിന്റെ സ്വലാത്താണ്. ഒരു സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന അത്ഭുത സ്വലാത്ത്. എല്ലാവരും ചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله.
اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അള്ളാഹുവിനെ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അള്ളാഹുവിനെ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് ഫാരിത്ത് സ്വലാത്തു ചൊല്ലാം. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم
واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرغائب وحسن الخواتم استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. صل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكة المقربين وجميع عباد الله الصالحين والحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. أرحم الراحماയ الملك الجبار راج سيداയ അല്ലാഹ്, പടച്ചറബ്ബേ, നാം ചൊല്ലിയ ദിക്റുകൾ സ്വലാത്തുകളെല്ലാം നീ കബൂൽ ചെയ്ത് ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക്, അവിടുത്തെ ഭാര്യന്മാർ, മക്കള്, പേരമക്കള്, ജിദാദികൾ, സ്വഹാബുൽ കിറാം, മാതാപിതാക്കളുടെ ഹദ്റാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണമല്ലോ. സർവ്വംബിയ, മുർസലീങ്ങൾ, സാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാർ, അല്ലാഹ്, കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയ സർവരുടെയും ഹദ്റാത്തുകളിലേക്ക് നമ്മുടെ കൂടെ ദിക്റുകൾ സ്വലാത്തുകൾ ചൊല്ലുന്ന പാവപ്പെട്ട മുഅ്മിനീങ്ങളുടെ കുടുംബത്തിൽ നിന്ന് മരിച്ചുപോയ സർവരുടെയും ഹദ്റാത്തുകളിലേക്ക് നിന്റെ തവാബ് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ.
അള്ളാഹു അവർക്കുള്ള ഖബർ ജീവിതം നീ സ്വർഗപ്പൂന്തോപ്പാക്കണമല്ല. അവർക്കുള്ള ദറജ നീ ഉയർത്തി കൊടുക്കണമല്ല. അള്ളാഹു നിന്റെ മഹത്തുക്കളെ ബർക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ കൽബ് നീ ശുദ്ധിയാക്കണമല്ല. സലീമായ കൽബ് നൽകണം റഹ്മാനെ. അള്ളാഹുവെ നമ്മെ നാമാക്കണം. മാതാപിതാക്കൾ ഉസ്താദന്മാർക്ക് ദീർഘായുസ്സും ആഫിയത്തും ആരോഗ്യം നൽകണം റഹ്മാനെ. അവർക്ക് നീ ബറക്കത്ത് ചെയ്യണമല്ല. സന്തോഷം നൽകണമല്ല. ആയിരാരോഗ്യം നൽകണം റഹ്മാനെ. എല്ലാ ക്ഷീണങ്ങളും നീ മാറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. നീ പുറത്തു കൊടുക്കണമല്ലോ. നോക്കണ ഭാര്യ, മക്കള്, കൂട്ടുകുടുംബാദികൾ, ജ്യേഷ്ഠാനുജന്മാർ, പെങ്ങന്മാർ, സഹോദരന്മാർ, ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവർ കൂടതിക്കറുകളെ സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന നല്ലവരായ മുഅ്മിനാത്തുകൾ എല്ലാവരുടെയും പാവങ്ങൾ നീ പുറത്തു കൊടുക്കണം റഹ്മാനെ. നീ പുറത്തു തരണമല്ലോ. നീ ബറക്കത്ത് ചെയ്യണമല്ലോ. നീ റഹ്മത്ത് ചെയ്യണമല്ലോ. നമ്മുടെ കൽബ് നീ ശുദ്ധിയാക്കണമല്ലോ. നീ നമുക്ക് അനുഗ്രഹമായി തന്ന അവയവങ്ങളെ നിന്റെ റിളക്ക് വേണ്ടി, പൊരുത്തത്തിന് വേണ്ടി ചെലവഴിച്ച് ഈമാനോടെ ജീവിച്ച് തഖ്വയോടെ ജീവിച്ച് മരിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ലോ. ചെയ്യുന്ന എല്ലാ ആരാധനകളിൽ നമുക്ക് ഇഖ്ലാസ് നൽകണമല്ലോ. ഭക്തി നൽകണമല്ലോ. ഭയഭക്തി നൽകണമല്ലോ. ഈമാൻ ഏറ്റിത്തരണം റഹ്മാനെ. ഈമാൻ നീ ഏറ്റിത്തരണം റഹ്മാനെ. നമ്മുടെ ആഖിബത്ത് നീ നന്നാക്കണമല്ലോ. നമ്മുടെ അവസാനം നന്നാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ആരോടും വെറുപ്പില്ലാതെ, പകയില്ലാതെ, ദേഷ്യമില്ലാതെ, ഹസദ് കിബറില്ലാതെ, വഞ്ചിക്കാതെ, ഗൈബത്ത് നമീമത്ത് പറയാതെ നല്ല രൂപത്തിൽ ജീവിച്ച് നല്ല രൂപത്തിൽ മരിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. ആയുസ്സിൽ പലതവണ ഹജ്ജ് ഉംറ നിർവഹിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ലോ. തങ്ങളെ റൗള ശരീഫ് ഒന്ന് സിയാറത്ത് ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. വീടില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല വീട് നൽകണമല്ലോ. ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ലോ. കടങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർക്ക് തീർക്കാനുള്ള വഴി നീ തുറന്നു കൊടുക്കണം റഹ്മാനെ. മക്കളില്ലാത്തവർക്ക് നല്ല മക്കളെ നൽകണമല്ലോ. തന്ന മക്കളെ നീ സജ്ജനങ്ങളിൽ പെടുത്തണമല്ലോ. അല്ലാഹുവേ, ശാരീരിക, മാനസിക, പൈശാചിക രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. സുഗർ, പ്രസർ പോലത്തെ എല്ലാ രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അത്തരത്തിലുള്ള രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന, ബുദ്ധിമുട്ട് നേരിടുന്ന മുഅ്മിനാത്തുകൾക്ക് ആജിലായ ശിഫാഹ് നൽകണമല്ലോ. ആജിലായ ശിഫാഹ് നൽകണമല്ലോ. ഗർഭിണികളായ സഹോദരിമാർക്ക് സുഖപ്രസവം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, വിവാഹപ്രായമെത്തിയ യുവതി യുവാക്കൾക്ക് നീ അനുയോജ്യകൾ നൽകണം റഹ്മാനെ. സന്തോഷമുള്ള കുടുംബ ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. നമ്മുടെ മരണം ഖൈറാകുന്ന വേളയിൽ പരിശുദ്ധ മദീനയിൽ ഒന്ന് എത്തിച്ച് അവിടെ ചെന്ന് സ്വലാത്തും സലാമുകൾ എല്ലാം ചൊല്ലി തങ്ങളെ ഒരു നോട്ടം കണ്ട് പുഞ്ചിരിക്കുന്ന വജ്ഹൊന്നു കണ്ട് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് ഉച്ചരിച്ച് മരിച്ച് പരിശുദ്ധ ജന്നത്തുൽ ബഖിയയിൽ പോയി കിടക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാൻ. തൗഫീഖ് നൽകണമല്ലോ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.